قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ، ہمیشی انوں ما اتکگیں مرچی تربت اجتماع ءِ سرا کہ ہمے کہ کلاتک ءَ تربت ءِ نوکیں اجتماع بنگ ءَ انت۔ مرچی ما ہمدا اتکگیں ہمو کار ءِ حال احوال گرگ ءَ۔ تو شما بچارے اے تربت ءِ نوکیں اجتماع ءِ جاگہ کلاتک ءَ۔ اور انگت ءَ کار چلگ ءَ انت ماشاءاللہ۔ کار ماشاءاللہ انوں جاری ایں، ماشاءاللہ۔ کار ماشاءاللہ وشی وڑے بوگا ایں ڈیلی ادا۔ اور ادا بورنگ لگگا ایں۔ اور اودا فی الحال عارضی طور مسجد ہم بنائیں، تلت لیٹرین۔ کار ماشاءاللہ اجتماع ءِ جاری ایں، اجتماع تیاری واسطہ۔ اور ایشی لیٹرین نوکی بستگا، نوکی لیٹرین۔ ما گپ جتا کہ اے لیٹرین ہمیشی ایزی بستگیں لیٹرین نوکیں۔ اور اے چو کمو کمرہ بنائینتا سامان مامان ایر کنگ ءِ واسطہ اور بلاک ہم ایر اے کارانی واسطہ۔ اور اے وضو خانہ ایں، عارضی طور ایک وضو خانہ ہم بستہ تاکہ ہمے مردم کہ ادا کائیں خدمت کناں، کار کناں، وتی وضو ہم بگراں۔ اور اجتماع گاہ جاگہ ایں۔ اور اے ہمے کہ ما شمار پیش داشتگ، عارضی طور ایک کسانیں مسجدے بنائینتا، یا شمار مسجد پیش داریں۔ تو ہمیشی اے جو مسجد بنتا اور باقی پدا اجتماع جاگہ۔ انشاءاللہ کار انگا جاری ایں، بلے انشاءاللہ مزید جلد سے جلد انشاءاللہ کار مکمل بیت۔ یک روڈ لنک روگا ایں چکو ویسڑا۔ ہاں، برے امیر صاحب، تو ماشاءاللہ اجتماع ءِ سرا اتکے، برے چی گوشگ لوٹے؟ من گوشگ لوٹی کہ آیا الحمدللہ اس مسجد ءِ وجود بنائیں تو گونڈ کے۔ اچھا۔ اور اے دیما کمرہ بستا اور پشت لیٹرین نا۔ اے لیٹرین ءِ بلاک آرتگا، انشاءاللہ ادا لیٹرین بھی جوڑ بھی آ دیما اور آ بور بھی لگتا۔ اچھا۔ لیٹرین ءِ اسے، لیٹرین ءِ واسطہ بنائینگا نے۔ الحمدللہ، اے حدود ہے، یعنی کہ اجتماع پنڈال حدود تو سخت مزن ہے۔ اچھا، آ دیمے کوہاں تک حدود ہیں؟ آ کوہاں چہ تک نا سے اجتماع گاہ حدود ہیں۔ میدان ہے۔ ماشاءاللہ۔ اور ادا چہ انگتا آ کونا یک مینار لگتا، یا مینار آدم لگتا۔ اچھا۔ اے مینار انشاءاللہ سے اجتماع حدود ہے، حساب ہے۔ چوڑائی یعنی کہ دراجی لمبائی اسے اچھے نے۔ اور ادا چہ انشاءاللہ تقوی انشاءاللہ۔ ادا انشاءاللہ چیزی روچ بعد کن انشاءاللہ کار اسٹارٹ بی۔ بلے، بلے۔ کار اچ انشاءاللہ اللہ بکن اجتماع زمین کار جلد سے جلد ببا انشاءاللہ۔ اور اسے الحمدللہ ادا جماعت نی اور ساتھیانی الحمدللہ کلاتک علاقے مردماں علاقے تو الحمدللہ خوب محنت کنگا ہیں، آئیگا ہیں، کار کنگا ہیں۔ جاگہ واسطہ فکر و سوچ تو لگتگا۔ اللہ بکن کہ امت واسطہ چہ وڑ سہولت ببنی، امت بھی ضرورت پورا ببا، وضو خانہ ہے اور لیٹرین ہے اور مئے حضرات کا، حضرات انی واسطہ سے جاگہ ہے بارہ سوچ و فکر ببی۔ حویلی بارہ؟ ہاں، حویلی انشاءاللہ کہ حویلی بھی مئے ببنی انشاءاللہ۔ بلے، بلے۔ اور اشی چہ بعد انشاءاللہ اے مئے چسر پارٹی نی آئی کہ باتھ روم ءِ ذمہ داری است، آ بھی انشاءاللہ ایشی کار تو قائم بھی است زرتا۔ اچھا، یعنی اے خدمت ہر شعبہ علاقہ الگ ہاں؟ ہاں۔ بلے، بلے۔ ہر شعبہ الحمدللہ اے علاقہ مردم الگ ہاں۔ اے شعبہ آپ ہے، آپسر والے نی، اور اے اسے شعبہ اسے باتھ روم ہے گا، اے اسے چسر والے نی، اور بقایا شعبہ اسے اے اسپیکر اور چینا اے اسے زور بازار پارٹی ہے۔ اچھا۔ انشاءاللہ ایشا سجے حصہ زور گیا۔ آپ ءِ ذمہ داری آپسر والا نی؟ اے آپ ءِ ذمہ انشاءاللہ آپسر والا نی، آپسر والا پدا بھی انشاءاللہ وتی آپ ءِ نظام ءِ بارہ ءَ سوچاں کہ آپ اسے چے وڑ بہ بنی، ٹانکیانی پروگرام، اور اسے جاگہ ءِ اسے سیٹنگ کنگ، آپ ءِ اسے راہ ءِ گچینگ، کہ آپ اسے چہ حسابا اسے سر بہ بی انشاءاللہ۔ بنگلہ لوگ سک دور۔ کجا؟ آ لوگ۔ آ دنیا۔